نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا كفو له لا نظير له ولا وزير له ولا مشير له لا معين له ولا ظهير له لا ولد له ولا والد له أزلي أبدي سرمدي لا أول له لا أول له ولا آخر له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا ورزينا ورزي ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وشفيع ذنوبنا وأعلانا وأولانا وأجلانا وأتقانا وأرفعنا وأرحمنا وأنورنا وأجدرنا ومولانا ومرشدنا محمدا عبده ورسوله صلى الله تعالى
تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين بلى إن تصبروا وتتقوا وَيَأْتُوكُمْ مِنْ فَوْرِهِمْ هَذَا يُمْدِدْكُمْ رَبُّكُمْ بِخَمْسَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُسَوِّمِينَ وَمَا جَعَلَهُ اللَّهُ إِلَّا بُشْرَى لَكُمْ وَلِتَطْمَئِنَّ قُلُوبُكُمْ بِهِ وَمَا النَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ وَمَا النَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ الْعَزِيزِ الْحَكِيمِ وَقَالَ قَائِدُنَا الْأَعْظَمُ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ الْجِهَادُ مَاضٍ إلى يوم القيامة أو كما قال النبي صلى الله عليه وسلم حاضرین محترم نن ستارہ رمضان سن 1442 ہجری دا اور تاریخ دے اسلام کی دا ورځ اوولسمه روجه د ډېر لوی خصوصي شرافت او د خصوصي واقعاتو د وجې نه ممتازه ده. نن یوم وفات د ام المؤمنین صدیق کائنات حبیبۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشی رضی اللہ تعالی عنہا دو وفات و رز عمدہ 17 رمضان ورپسید علی رضی اللہ تعالی عنہ شہادت ورپسید دا اوولسم تاریخ یوم البدر یوم الفرقان هم دے سرد دین عشرہ دا مغفرت دا مخی تاخیری عشرہ دا رمضان را روانہ دا وکی عتق من النار اعتکاف دا معتکفین بہموی نن بیان کی د ډیرو مسائلو د بیانولو
ضرورت دے، مسائل دے اعتکاف، فضائل د ام المومنین عائشی رضی اللہ تعالی عنہا، فضائل د علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ، دارنگی ترغیب دا استغفار، خودی سرا سرا د اسلام د تاریخ عظیم مارکا د بدر غزوہ، دا پولسم تاریخ د رمضان پا دویم کال د ہجرت پورز د جومی و میدان د بدر کی شویوا، صحابه کرام ډیر لگو وسلا لگاوا، دعا سنو د شمیر سو خانو ستوری وی سغشیو نیمګړی نیمګړی، دا د اسلام لومبنی مارکوا، پندرہ سال د ظالمانو د ظلم د برداشت کولو نه بعد نند مظلومانو رب مظلوم محمد صلی اللہ علیہ وسلم لے اجازتو کا، اوزین للذین یقاتلون بینہم ظلمو، جہاد اعتراض کی گی، جہاد تا دہشتگرد ویلی کی گی، اور جہاد دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا فساد ویلی کی گی، پاغ نسبت چی کم گستاخے شروع دی پا عالمی سطح، حملی شروع دی پا ناموس رسالت پا عنوان دا جہاد، نو اول دا دی جہاد خبر کو که نور توفیق اللہ را کا خبری برستو کو، زکا موجودہ عالم کفر دی سازش کی مصروف دے چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی سنا زیبا اعتراضونو کی، د سیرت آغا گوشی چی آغا د جہاد رہنمائی کئی، د جہاد عکاسی کئی، آغا د دہشت گردے پتوگا باندی مخی تا پیش کریش، پندرہ سال جہاد نہ دیشے، پینزلس کالا مرگری شہیدان شوی دی، مرگری پسکروٹو سملولی شوی دی، مرگری ٹکڑی ٹکڑی شوی دی، مرگرولا سزاگانی عذیتونا ورکڑے شوی دی، کورا بی کورا شوی دی، وطن نشڑلی شوی دی، مالی جانی نقصانات ورکڑے شوی دی، زما رب مہربان د خپل نبی او د نبی د مرګرو حوصلی دنیا ته خی، د سمیه رضی الله تعالی عنها د بدن دو ټکڑی دنیا ته خی، بیا هم صبر دے، بیا هم حوصله دا، بیا هم برداشت دے، لیکن د رب کریم صبر انتہا ترسی اور د حلم انتہا کی برداشت پاغ اعلی درجہ کی اجازت مظلومان لا د جہاد ملائی، اسی د چا پا خلاف کی تورا نظر آغستے، اسی د چا سٹ ندے پری کڑے، دا چی د چا پا سٹ پورا تورا پرتا د پینزل سکالا کی ڈیر سٹو ند پری کڑی دی، دانن چی د چا خلاف میدان کی ولاڑ دی، دی د دنیا یو ظلم نہ دے پریخاو دے، جہاد ظلم نہ دے، جہاد د مظلوم دفاع دا، جہاد د مظلوم حق دے، جہاد د اللہ عبادت دے، جہاد د امن ضامن دے، جہاد د انسانیت حیات دے،
इज़ा दआकुम लिमा युहयीकुम औ खलकु अल्लाह उदा अल्लाह द रसूल माने कलची दावत दर की तासुल लिमा युहयीकुम सूरे अनफाल की हुई अग तरफ तच तासु ज्वंदे कई तासु ज्वंदे कई यानी तासु ज्वन प जिहाद के दे इंसानियत ज्वन प जिहाद के दे एतराज दे जिहाद दी तो हुई चि मुसलमान काफिर मर की औदाग खजवीन जकी ना जिहाद दी तो हुई चि मुसलमान द काफिर द खजी पसर लुपटा की दी जमा दीन दे जबे वजाहत को मोद बुतानो पुजारी ताल चा इख्तियार दरकड़े चित जमा दा कीदी वजाहतों के दीन द्वानो पंडित हुई जिहाद द जिहादियानो ददी द पारा दे चिदामंग मड़की और जमन खजी लूणा खुएं दी वींजी की ना नबी अलैहिस्सलाम पलार तीरीगी द नसाराओ न कैदियानी जनाना रागली यो जनाना नसारा ईसायान ददी जमानी दा फरंगियान अंग्रेजान यो जनाना निमगड़ी जामा दा निमगड़ी जामा दा लक ददी जमानी दा अंग्रेजान निमगड़ी जामा दा आओ अंग्रेज ज्यादा मुसलमानानो निमगड़ी जामा दादे मुसलमान शियार न दे सलमान जामा दी इज्जत और द गैरत और द तकवा और द हया और द इफ्फत मोरा बे आयशा रजी अल्लाह तआला अन्हा या वादल तलीवा ना विउली दला दलगीरा खफा वापस शो ताकि पसर नरे लुपटाओ खलक परेशान अश्वल चे मोर खफा राल पजरगर आलल मोरी वली खफा शुई सचालोश गोर है जद मोमिनानो मोरे मा कदा वादद काफिर खजियो नो मालम दावत वले राकाओ जद काफिरानो वदुनु लनजम आओ कदा द मुसलमानी खजी वादो दा नावे मुसलमान वा नो लैसा हाजा लिबासुल मोमिनात ददी पसर चिदा नरेलु पटा वादा द मोमिनानो जामा नहीं फरंगियानो जामा नरेलू पाठा ची वेख्तख कर लैसा हाज़ा लिबासुल मोमिनात दा द मोमिनी खजी जनाना द मोमिनी मुसलमानी जामा नशी के तासुदी वादल जरवले राव अगम दासी निंगली द बिहाय जामा वा सरतो रेवा रसूलुल्लाह द खपलु गोन खपल सादर मुबारक रा कुसका सहाबी तेवी ददी खोर पसर वाचवा जमादा सादर ददी खोर के पसर वाच दा जिहाद दे दा मुहम्मद दे सल्लल्लाहु अलैहि वसल्लम एलानती तद मुहम्मद रसूलुल्लाह नुम प गुस्ताखे अखली अगत दहशतगर्द आए तरा शोगो रद मुहम्मद किरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम الف الف مره بعدد كل ذره ددی خور پر سر زما صادر واچوا صحابی پر رپی دوشو چې دومره قیمتي صادر د نبوت صادر د یوی کافر پر سر څنګه واچو پیدا الله نبی دا کافر ادا اوستاسو د دشمن عادی خور دا عادی ابن حاتم رضی اللہ تعالی عنہ لا ایمان نورا نبی علیہ السلام ورتوی رورا کد دشمن خور دا بیا خم خور دا د خوین د خو عزتی کرا الا شاو د دشمن د خور پر سر د خپل پیغمبر د اوگو صادر کینا اغا خور دا عادی خواندو منتا چو حدا لاسنگ خلق دی دا خبولو گی سادر زما پسر کی خواندو دا دشمن دا خور دا عزت دور خیال دی اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زد اوچت کورا نیما
ستا پقیت کی راغلی ما زما د کور خاندان ډیر بیزتی بوش زد حاتم طائی لوری ما غلوی سخی او زما رور سردار دے عادی بن حاتم د قبیلی سردار دے زستا پقیت کی داغ د بیزتی سبب بو گرزی ما زادہ کا زما قبیلہ ما بیزتا کوا نبی علیہ السلام وی آزادہ میکڑی دادا سی حیران گوری دا سنگ خلق دی دا سنگ خلق دی ای خزد دی آزادہ کرما اس ما کور تورا سوا پلا رکی ما تا خطرہ دا زپیغل جینے ما نبی علیہ السلام ورسر دو زوانان صحابہ کرل چی دا دشمن خور دا دشمن کور تورا سوائے صحابہ پا حیاء پا کز نظر دا دا دشمن خور دا دشمن کور تا رسائی پور تا ور تا نگوری چی کل دا پا ور ننو تا دا دی دا رور را پاسی دا عادی ٹوپ کلل وی خوری نوری خبری با رستو کی گی خدا را تو ہے چی محمد و داغ مرگر و تاثر سا ظلم کلے دے سا شوی دی داوی رو را لک قلار کینا واورا واورا قسم دا اللہ پا ذات ستا دا خور دی عزت ساتنا پالنا ستا پا کور کی دمرا ندا شوی سمرا چی دا محمد پا قید کی شوی دا تا محمد پی جندلے نہ دے تا چرتا دخپلو بو سادر زما پا سرا چولے دے تا چرتا ما تویلی خوری سر پٹکا ستا چی دشمن دے آغا دخپلو بو سادر را کس کو زما پا سر واچو ستا چی دشمن دے اے رو را آغا دشمنانو دی عزت دو را خیال کئی آغا دا جنگ خلق ندی کینا ورتا کینا تسلیم شا عادی وی دا سیدا وی یاو دغا سیدا راغ نبی علیہ السلام پا لاس کی لاس کی خواو دو وی اشہدو اللہ الہ الا اللہ وحده لا شریک لا و اشہدو ان محمد عبده و رسول جہاد دیتا وی چی دا دشمن دا خور سر با پٹی گی انسانیت لبا امن ملاوی گی انسانیت لبا دا خوشالے جون ملاوی گی قرآن و اسلام بنافیزی گی انسانان خو انسانان دی دا زناور حق با پاللی کی گی حق ما ملکت ایمانکم یو مانا دا دی وینزی و غلامان دی دویما مانا ما ملکت ایمانکم پالتو جانور او ساروی دی ستا غوا گڑا بیزا ستا پا کور غولی کی تڑلی ستا خرا داغیم خیال کوا قرآن داغی حکم بیان کرے تا تا اسلام سخکاری تا اسلام سپی جندلے تا دا قرآن سسٹڈی کرے دا تا دا جہاد دا مطلب نزان سخبر کرے تا دا رسول اللہ دا سیرت سمطالع کرے اے دا جہنم سپیدی پا لگامش اور دیکی خمانگ دا قانون دا ذابطی دا اخلاقو دا گزارے دا روادارے تکی نپی جنو کلچی دا محمد دا عزت و دا ناموس و دا حرمت مسئلہ راغلی دا صلی اللہ علیہ وسلم ہر یو غازی علم دین دے ہر یو غازی خالد دے ہاں جی ہر یو بیا مجاہد دے منگ اخپل بی عزتی برداشت کولی شو دا رسول اللہ پشان کی گستاخی نشو برداشو بھئی سفارتی تا لارا باندے پہ ہندوستان ہم دی دا زور را وستلیشی چی پہ انڈیا کی پندتان پہ نامو سے رسالت حملہ کی سنگ چی فرانس دا نامو سے رسالت مجرمان گرزی دلی دا سی اس پہ ہندوستان کیا گور زمان عرب سور زورا وردے چی گستاخی یورپ کولا نو تیرا کرونا ٹولا پا گئی وا اس انڈیا کی شوروشوا نو ٹولا پا گئی دا رب دی نشان عبرت و گرز مسلمانان دی اللہ محفوظ کی
سید ایندوان ولم دعا کوي چې کم نا پوي دی الله دې ټول انسانيت حفاظت کوي خو زما زړه نه غواړي جائز دخما ته پرون چاوي مې ټول انسانيت له دعا غختل څنګه دی مې جائز دی او یا بزړیر دردې دلې ما یا زما جذبات صدا سي بيځي زیم اللہ د بوتانو پوجاریان راگیر کا د رسول اللہ دشمنان راگیر کا د قرآن دشمنان راگیر کا د مسلمانان و قاتلان راگیر کا چی یو یو در نپاتی نش مسلمانان له حفاظت و کا امن ور کا نو لما یحییکم جہاد کی حیات دے انسانیت دے جہاد کی سشیرے جوان دے عزت دے امن دے بھلائی دا خیر دے خوشحالی دا دا دہشت گردی نہ دا گورے صوبان رضی اللہ تعالی عنہ نے روایت دے نبی علیہ السلام فرمائے یوشکو ان یدع علیکم الامم کما یدع الاکلۃ الی قصعتها کما یدع الاکل الی قصعتها اوے صحابہ کرامو ان قریب بدا سی زمانہ او دا سی وخراشی چی دا ٹول کافران دا شرک او دا گمراہ او دا کفر او دا زلالت حاملین ڈلی ستاسو پا خلاف کی بھائی او بلا دا سی بے خوف و خطر دعوتنا ورکی بلا جی جک ستاسو خلاف کی بھائی او بلا را بلنا کی لکا پا دسترخان چی کاسا دا طعام پرتوی اور بے خوف و خطر خوراک کو ان کی لا دعوت ورکڑے کی گی را شرورا لگو خرا یو نوڑے و خرا لگو سکا ستاسو مثال دسترخان باندی دا پرتی کاسی پشانتی بئی او دا ٹول کافران بستا خلاف را ٹولی گی ناٹو فوج و جوڑی گی افغانستان کی دا مسلمان دا قتل عام دا پارا برازی اتفاق کڑے 52 ملکوں نے صحابہ کرام پریشان اشول فوراً استفسار کئی تپوس کئی ومن قلت نحن یومئذ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دا اللہ حبیب دغا و رزبا منگ ڈیر لگیو زکا زمنگ بدا حالت وی او دا کیفیت بئی چی زمن خلاف بدا ٹول را پور تکی گی نبی علیہ السلام فرمائے اللہ بل انتم کثیر یوم اذن ڈیر زیات بئے انتم غثا کا غثا اس سیلی تاسو د دریاب د زغون دی ډیر بخکار ہے خو بے وزنا بے قدرا بے قیمت بے ډیر زیات بے خو وزن بنی قدر او قیمت بنی لکد دریاب دو بو پس سر باندی زگ زگ بے وقاتوی یو چپراشی یو پلے بیائی بل چپراشی بل پلے بیائی داسی یو چپ برازی نو تاسو بے یو طرف تا شڑی بلا برازی نو بل طرف تا بشڑی یو زے کے ظالمان پا کشمیر کی پا مسلمانانو با مسلط وی بلی غاڑی تا پا فلسطین کی با قتل عام کی گی بل طرف تا دا افغانستان سندونا دا مسلمانانو پا وینو بس رکی گی بلی غاڑی تا پا پاکستان کی دا دیندارو استحصال بکی گی بوسنیا چیچنیا کے سومالیا کے دا مسلمانانو وخی پکٹوے کے بپخی گی ہاں جی دا مسلمانانو دا زنانو عصمت دری بکی گی زکا دیر بے خوبی وزن بے 56 اسلامی ریاستو ندی 56 اسلامی سلطنتو ندی مادنیات دا مسلمانانو پا ملکنو کے تیل دا مسلمانانو پا ملکنو کے آبی ذخائر دا مسلمانانو پا ملکنوں کے گیس دا مسلمانانو پا ملکنوں کے ہاں جی زرخیزی فصلنا غلا اناج دا مسلمانانو پا ملکنوں کے ایک نمبر فوج دا مسلمانانو
एक नंबर जज्बा द मुसलमानानों को अंतुम गुस्सा का गुस्सा इस सैली तासुद दरियाब दुबुद जग पशांति बे वजन बश है स्तासु पुजड़ुनु की द काफिरानु रोब बराशी और द काफिरानु दुजड़ुनु नस्तासु रोब खतम शी हाँ जी दाब वली की गी इस नबी अलैहिस्सलाम फरमाई पतासु के वाहन ब पैदाशी वाहन ब पैदाशी जमा पसाबो की खो नश्ता फमा वाहनु व मस्तकानु सहाबे के रामो पुबारक कुरान गवा दे चिपसाबो की वाहन नो रुस्तु खलकु की वाहन ब पैदाशी मल वाहनु मल वाहनु मल वाहनु या रसूल अल्लाह ए दल्ला हबीब दा वहन स शेर नबी अलैहिस्सलाम फरमायल हुब्बुद्दुनिया व कराहियतुल मौत द दुनिया मोहब्बत औ द मर्ग यारा बराशी द दुनिया मोहब्बत ब पैदाशी साबो पजड़ की द दुनिया मोहब्बत नौ द सपेड़ावा द पंजाब दे यो मास्टर प मख बांधे चगवी मुआविया को कुरान का हकम बनाना मकसूद ही नहीं था बल्कि ये तो एक जंगी चाल थी मुआविया ची जंग कड़े दे द कुरान द कानून द निफाज द पार न दे कड़े बल्कि मुआविया खुयो सियासी जंगी चाल काओ ना भई ना कुरान वही दामा वाहनु सहाबा चालबाज नौ दुनियादार नौ सहाबे के रामों के वाहन नौ मुआविया बिल इत्तेफाक सहाबी रसूल दे सल्लल्लाहु अलैहि वसल्लम मा वाहनु वाहन सशे दे मल वाहनु चि सहाबो की नौ रुस्तुब पैदाशी नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाई हुब्बुद्दुनिया व कराहियतुल मौत वहन द दुनिया मोहब्बत दे द मर्ग यरादा कलच मुसलमानानों की पैदाशी नु जिहाद ब पातिशी चि जिहाद पातिशी द अल्लाह इमदाद ब बनशी चि द अल्लाह इमदाद बनशी नु मुसलमान ब जलील शी लक प दस्तरखान चि तैयार का सदा खुराक को उनकी लदावत मिलावेगी इब्न उमर रजी अल्लाह ताला अन्हुमा फरमाई समितु रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इदा तबायातुम बिलईना व अखस्तुम जिनाब अलबकर व रजीतुम बिज़ुरूई व तरकतुम अलजिहादा सल्लतल्लाहु अलैकुम जिल्ला तम आए दहशत गर्दी दा बदर के दहशत गर्दी वा दहशत गर्द इदा तबाया तुम बिलईनती कलच तासु हराम कारोबारुना शोरोकड़ल ईना यो किस्म हराम मुआमला दा सूदी मुआमला दा कलच तासु हराम कारोबारुना शोरोकड़ल وَأَخَذْتُمْ زِنَابَ الْبَقَرِ تَسُودَ سَارُوا لَكَيْ أُنِي وَلِمَانَا دَ دُنِيَا مَالُ مَتَامُ مَقْصَدْكَ وَرَزِيْتُمْ بِالزُّرُوعِ تَسُودَ دُنِيَا پَغَلُو دَانُو فَسْلُنُو بَاغُنُو بَانْدِي رَزَا شُوَي دُكَانُنُو نُو كَرُو بَانْدِي رَزَا شُوَي دَهُ اِذَا قُرَان دَ مُلَا تَعْلِم دَهُ گُرَو اِذَا سَخَبَرِ जिहाद ओ जिहाद वी दादी वक्त की दा खबर ही उपकार दी प्रेद चिमंग दुकानदारु डोड़े पैदा कुर दा लोड़े गटलम भी जिहाद दे का दम लुई जिहाद दे हलाल रिजक गटल दा दुकानदारी कवल दम जिहाद अजीम और जिहाद कबीर दे का रजी तुम भी जरूर व तरक तुम उल जिहादा जिहाद मो प्रे खाओ दो अल्लाह बमुजली लगी ओहो सल्लतल्लाहु अलैकुम जिल्ला अल्लाह ब पता सु जिल्लत मुसल्लत की तर कियामत ब बिया जलील है हत्ता हत्ता
ترجعو الى دینکم چی خپل دین تا قرآن تا جہاد تا واپس رالے عزت من بشے گینی ذلیل بگرز ذلیل جوان بتیروے ذلیل مرگ بائی تسو گو رہے گا نند مسلمان سا حالات اللہ دی عزت من کی دا لمبے جہاد پننی تاریخ ستارہ رمضان دویم کال دا ہجرت رز دا جونے وا پنن تاریخ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وفات شد ام المومنین دا محسنہ دا امت دا حبیبہ دا رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام طول و نزیات محبت پا بی بیانو کی دا دے سرکا طول و نزیات گرانا و پا رسول اللہ ایسا ناشنا شرافت دے ددی پا صفائے کی قرآن نازلی گی نبی علیہ السلام ددی پا غیق کی دے وحی نازلی گی اوہو ددی پا غیق کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بدن مبارک نا روح مبارک وزی ددی پا حجرہ کی دا رسول اللہ روزہ مبارک جوڑی گی دا غا عائشہ دا چکہ دین سلور ہی سیشی سو ہی سی سلور ہی سی شی ندری ہی سی یوازی عائشی امت ترا رسول دے یو ہی سا یو نیم لاکھ صحابہ ورا رسول دے دری ہی سی دین امت ترا رسول دا آغا عائشہ دا چھے نبی علیہ السلام بہو فرمائے اللہم هذا قسمی فلا تلمنی فی ما تملک ولا املک اے اللہ دا زمان ویشو چھے ما دا خبلو بی بیانو پا منس کی پا انصاف تقسیمو کا ما مملامتا کوا پاغا محبت چھے تی واقدار زی واقدار نیما ما نا زمان دا عائشی سر دا نور نزیات امینا دا غا عائشہ دا چھے نبی علیہ السلام کور تر آگے او دا مور ابے زمانگا ورتو درے دا اید اللہ حبیب ننخو مالا دعاو غوارا ننخو مالا دعاو غوارا نبی علیہ السلام دا سیلا سنا اللہ تونی وی فورا دا دیر گرانا و پا رسول اللہ دیر دی خبر با نبی علیہ السلام فورا پورا کولا چی کور تا براغی وی اوبر آکا عائشی با کنڈول راواغستا ایتا خوز کتی اول یو گوٹ کنا ای حضرت مالا تن دا نشت ای زمان دا پارا یو گوٹوالا کنا چی گوٹ بیتی واغستا او پختانو تاسو تا بناشنا لگی دا زمان دا نبی سیرت دے تاسو بناشنا گڑا گوڑ بیتی و آغستا نبی علیہ السلام تا بیدا کنڈول و جامونی و نبی علیہ السلام بورتے عائشی آغزیرہ تا پا گتا کچی تا پیشنڈی خودی دی نو دا اللہ حبیب بخپل شفتین مبارکین بپاغی کی خودل شنڈی اور نبی علیہ السلام بدا آغا زینب اوبو اس کلی چی کم زینب عائشی اس کلی دا آغا عائشہ دا چی نبی علیہ السلام تو ہی مالا دعاو اور نبی علیہ السلام لا سپور تک اللہم اغفر لی عائشہ اللہم اغفر لی عائشہ ما قدمت من ذنبها وما تأخرت وما اعلنت وما اسرت اے زما اللہ زما عائشہ تا حبیبی حمیری تا معافیو کا کلب و تسنو ما غست کلب سا کلب عائش کلب حمیرہ خکل و سرہ سپینہ کلب و تا حبیبہ و زما محبوبہ اے زمان اللہ عائشی تا ٹھول گناہنا معاف کا ما قدمت من زنبیہا وما تاخرت وما اعلنت وما اسرت لوی وارا پٹخ کارا نوی او زارا ٹھول گناہنا اللہ عائشی تا معاف کا حدیث کی رادی مورب ہے پا خورو کی سملاستا تشینی ولی دا خندا نا خوشالے نا خان دیو پا خندا خندا خورو کی سملا سلا ورگڑی کل یو طرف تاو کل بل طرف تاو خان دی نبی علیہ السلام ارتے عائشے
نن ډیر خوشاله ډیر خوشاله داولی عائشہ فرمائی ولی به خوشاله نیما سلب خوشاله نیما چې نن دومره لوی هسته د لوی ذات نه زما د پاره لوی دعا غختلا ولی به زه خوشحالی گم نه او خاندم بنا په خورو کې رغړی گم بنا چې نن تاسو زما د پاره د ټولو گناهونو د معافی سوال وکړه نبی علیہ السلام تبسم فرمائلو مسکیش او بیا وی عائشہ ته خبرې پتا سو خبرې ذات خبر کړه اے عائشہ نن خوستا په غوختا ستا د پارا د الله نه غوخت وکړه خود خبرې روزانه سو سو کرتا د خپل امت د ګناګارو د پاره د الله نه مغفرت غواړم چې الله زما د امت ګناګار خطا کار بدکار سیاکار معاف کا روزانه سو سو کرتا د الله نه معافیانی غواړم اغا مور اب عائشہ پننی تاریخ ولسم د رمضان وفات شوی دا معتکفین و اعتکاف بکوئے شلم روجہ د ماخام نور پری وتو نمخ کی بجمعات ترسی گئے دا اعتکاف سب کچھ چھوڑ کر رب سے جوڑ لو سب کو چھوڑ کر کور پری دا بچی پری دا دکان پری دا نوکری پری دا بازار پری دا درب پکور کی دیرا شا دیتا ہوئی جرگد ننواتی سوک چی پچا کار کول غواری وی نبازم تر سو چی زما کار دینی کڑی نبازم سوئی زرالم زما دا ضرورت دے دا کار دے چی پورشی بیا بازم چی نی پورشی وی نزما چی دا کار دی کڑی نی نزم بس دلتا با پروتیم کٹ با می اچولی ستا دا کور پا ما کسکی با پروتیم دا ورمخی تا نزم دا ما کارو کا دا ننواتے دا دا عاجز انتہا دا دا معتکفینو پہ اعتکاف کے دا دا پیر دا رزی نشورو کی گی مازی گری کی جمعتونو ترہ رسے بعضی علماء پہ نیزبان اعتکاف مسجد حرام مسجد نبوی و مسجد اقصہ دری جمعتونو پورے خاصو بعضی علماء وی جامع مسجد کے اعتکاف کی گی پہ ہر جمعت کی نکی گی جمهور علماوی ارغ جمعات چی پنج وقتی موس پکی کی گی امام مقرری پینزو وقت موس پکی کی کد جمعی پکی نکی گی ہم انت اعتکاف کی در سڑو اعتکاف صرف پا جمعات کی گی بل زینکی او اعتکاف دا پارا روجہ شرط دا دا مسنون اعتکاف دے نبی علیہ السلام ہر کال دا رمضان پاخیری عشرہ کی با جمعات کی اعتکاف کاؤ کم کال چی آخیریو نو شل رضی اعتکاف کرے دے کم کال چی آخیریو نبی علیہ السلام دا جوان مبارک بیا شل رضی اعتکاف کرے دے دا لس رضی خوہر کال کرے دے سنت دے بیا مسائل دی دے اعتکاف زان لا غبیا مرگری زان لا مطالع کی وقت پورا شوقول قولی حاغا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمين فاستغفروه انه هو الغفور الرحيم اذان مغاد شكرا.